یتیماں قیامت دن نانے تے سائی اما دے سامنے بھی سنی اور دنیا دے سردار کس قدر ظلم ہے کہ یہ صحیح اما باج ہے چیز دے خاندان لگ کوئی بھیڑا کوئی بندہ کو نہیں بردوار جی ہونے لوگ وہ چیخ دے نہیں شریف لوگ بہادر لوگ چیخ دے یہ تو وہ گھرانا ہے جو خدا دی خدائی جو پہلا گھرانا ہے محسن کائنات کا گھرانا سارے انسانیت کا گھرانا ہے وہی گھر تو کی دس دے ہی گھر کی پاکیزگی دے صدقے تو آپ کو پاکیزگی میسر چاہیے اگر یہ گھر پاک نہ ہونا تو ساری زندگی پلیت پلیت مرد اللہ کا بندہ غیر محرم دی آنکھ پلیت نہیں خودی نگاہ پلیت نہیں نبی دی بیٹی جی بیٹی دا لقب بطول ہے تے بطول تمانا ہر شے پلیت شے کرو کٹی ہوئی جاری ماں نے اچھے غیر محرم کو زندگی وچ دیکھن برداشت نہیں کیتا ان دی بیٹی بی زینب وال کھول کے اپنا چہرہ غیر محرم کو کی وے دکھا میں کچھ دا احساس کر وہ علی دی غیرت کو چیلنج پیا دے لے علی آپ اپنی چادر کافر دی تھی دیکھنا پوے دے تے ہوں دی تھی کو تو ننگا کر وہ حیا کر کچھ شرم کر میں جے کر آخر والا کھڑے پیارا ایک کافر دی تھی ہے علی دی غیرت ریک چہرہ صاحب تھی گئے فرمایا تھی ہے چاہے کافر دی کیوں نہیں علی دی غیرت ہماری برداشت نہیں کر سکتی جو سر ننگے گزرے میں دنیا دے سرداروں اللہ دی قسم بی زینب جب سنے محمد پیان شہید تھی چکی مسلح دے کھڑکیاں دکھے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ شوری کریے نظری پر دیکھ دروازے پہ حضرت حسین پہنچ دیر تھی گئی ہے جب اندر پہنچن بی بی جو ہے خیر بی بی کیوں اج پتر شہید تھے مجھے تھی بیٹی غم لگ گئی دل کو جی تصا آخو تو پیچھے ہار دے میں یزید دی بیعت کو تسلیم کر کے دوسرا دکھا دیا بی بی زینب کو سیدنا حسین آپ جب آزاد سرخ تھی گئے فرمایا حسین خبردار ہو کر کی دلی قیامت تک نہ حسین میرے باپ مار کے دین بچایا میں مریض کے دین بچے سا سر دے سا گھر رکھوے سا اسلام دی لج رکھوے سا جائے رکھ دی رب نظرانے مگسی چڑ چڑ پیش کرے سا غلط حسین حسین کرے سی میں تو کلمہ کو رنگ لے گھبرا نہیں میں تو تمہارے امتحان کی نماز سے بات رکھی ہے زینب میں سرختی کیا دی حسین بجت چاہ کر فاسق دی مت ویسی جگ وچ ادھارا منکر دین نبی دے تو تھی ویسی عالم سا قسم خدا دی میں کتا ویرت ہے نبوی دین پیارا دین دا بند بنا کر ویسا کر لگتی تھی دا حسین بھائی گلا آخے وہی ہو جی ماں سر ننگے کر کے باہر کی میں نکل سکتی میں بھلا کچھ سوچ تو صحیح چلی ماں دے سر دے تو خدا